بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أحبابي الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. سنجتا كل عام وأنتم بخير، تقبل الله منا ومنكم صالح الأعمال. ورب لنا خبره الدو أند خيسنو خاتيكا خجدا خشمرني خهاوني خابوتا خدرجيسا ورجرتي برنا خبره الدو ور ربي سبحانه وتعالى الراقي ولربي نهاجر جتا. جيني نور تاريخوني نمني جي أخنا جبرو جي رمضان جبرو، فإن شهر رمضان قد انقضى ومضى. وان سلا إذا خشك جيب مندو فلتي قتيجر دوا والربي راقي ورب نهاجر. ولكن صلاني أحكم جيرو جيرو دوا، صومني أحكم جيرو جيرو، ذكرين أحكم جيرو جيرو دوا. نمني جي رمضان آخر كيس ربي سا رحمته قولي قام قرتي أسطوفي خرا عبادة أسطوفي ربي توبة راكب لي، لأن باتي نور دبرتوني باتي توبة وان تاتيف أبليتي تيت إسلامة أبليتي خي إسلامة ربي الرحمة سيقوليت وان سلا دوران رجيت سن هند إستي قرارم ربي برباد داب توبة ربي برباد داب قام مسجد رفتي قام عبادة رفتي. الحمد لله ربي ثبات سياخن ملي خدران جرلين نمني دران اللي مسجد جرو عبادة رجل قولوا ما تيجي تكتك هند الرجل كلاويت اعتكاف مسجد الجلي وانسل الرجل سرهم الرجل كلاوي ربي تكتش جبروا ده في مسجد التجري. يا من قمت صلاة التراويح نمني صلاة التراويح أبتها تري صلاة التراويح سنجرتي إن أبت دوا صلاة التراويح رمضان الدبر ملي صلاة نجرا ملي. يا نما تاجد أبتها تري تاجوني نجرا صلاة التراويح تاجوني توكما نجرا أكسب بيخدوا. نمني رمضان خنا قوتو صوم منابي صومني سنة لنا كسيت الجرا أكسب بيخ ذكر عبادة روح عباداتي هنفتو بيخ دوبا. نمني وانتو تجرو دنيا هندرة أكرتي كل كلاوي فديل بوهاتو وانتو تددارا كل كلاوي مسجد تجلي عبادة داف سلفي درا ودر قوموتري رجيسي مسجد تجلتي وهلبون المنا ما فيت سيارة هاتو شيشة هاتو صاحب بدا هاتو وان هدورا كل كلاوي مسجد قلت ربي جبرو داف سلفي درا ودر قوموتري دوبا دوبا وانسن وان قلت سيلا في سيت خرنا خنا إيس خنا رمضان خنا خيس قوتو إيس سن أكتن ديبين سيدام ست دام متدوا دامسا أبليس أبليسا دام دامسا برسيسان برتول ساتي دام دامسا أجرتي أبليسين وليادو وليدامون سيدام يا أبليس خي سلامة يا أبليتي تي سلامة يا نما قرتي جي رمضان خنا خيسة وان سيدا لبون نما تندقم تندر راكل كلاوي جم ربي أسديبي رمضان أميتي جرا وان الراكل كلاوي تسون وهن در كلاوي جم ربي خيتي ديبتي جرت وان سلا تطوطني في وان سلا تنمني قرتي خرا ربي راتي بون داو لسيد أسديبتي جرتا وان سلتين ديبين دو وان سلتين ديبين صاحب بدا وان سلت قرتي سجيسو اللي رافقات عبادات الجبيز أكuma قرتي خرنان بودا جم مسجد في دوت أكuma جي رمضان أقول جم مسجد في دوت سلفي درا ودرقم سن تعالى عبادات جبيس قبض رمضانات كتملي عبادات كن رمضان كتملي قرآن كن رمضان كتملي ملكان عبادات كن دوا نمني رمضان الراكب بل من أكميت ينان نما وان درا إلى سير الجباتي سير الجبات الآن بيت رمضان سراكب لمون ليوني في طاعة ربي كعلي ربي دبل تاجم رمضان نسراكب لم يبيخدو خناف كابتلي مراسة يصير تقور بعد نمني رمضان إلى دبري صومنا خد صلاة بي ذكي ددا قرآن بي قرآن قرآن بي صلاة بي يعني وان سلاح الدو قرآن بي واني إني رافقاتو كبو واني جبمتو إني رافقاتو كبو خدرا دراتي يمني سيجارات يستجرت يا درجة سيجارات يستجرت رمضان خيس ويا يا قرتي هاون شيشات يستجر ويا خيس يا قرتي نما فدي الدداتي وان سلا نما نمني خرا ربي رانو باسو خيست أقرتي رافقاتي جرو يعني ربي ويا خيس سلا في سيس ومنا قلت اتيان ديبين ربي سرتها أجيستو ربي قرتي ذكري ربي سرتها أرجيس صلاتها في صومنا ربي سرتها أرجيس وان سرتين ديبين ربي نور راس الأوركيت ساعة خلنا خل سدي كل أفر الرافقات تجرتا جيتك قدور رافقات تجرتا وان سر الرافقات اتين ديبين دوا فلا تمتنع يعني عنه بالكلية بالليل والنهار هل كان ويا الرافقات هل كان تندبين يجي خنا قدور رافقات إيجني في ربي سبحانه وتعالى جمسها سي أسفيدي أجرتي وان سر تندبين دوا تكفارة وان را كل كل الرافقات وان سنجا أخي الكريم لما فان يعني إياك وإياك وسماع الأغاني. Muuziqaa irraa qulqulloofte sun muuziqaa ji'a Ramadaanaa guutuu Ramadaanaan qabattee irraa qulqulloofte sun itti naan deebi'in Rabbiin sirratti haa adeessu. Quraana dhageettii quraana Rabbi si haa urgeessu. Dhageettii da'awaa Rabbi si haa urgeessu. Aboo gurra keessan gartee quraana dhaga'u malee da'awaa dhaga'u malee muuziqaa irraa Rabbi haa fageessu. Shabaaba hedduutu jira. Nama Rabbi Ramadaana kana imaana kannee fi yaani muuziqaa shamarran hedduu jira malee nama Rabbiin imaana kannee fi quraan dhageeffatu malee qara'uu malee dhikrii godhuu malee waan silaa gartee kana hundatti ajeessitu. Walaakin maal takka bira kaaye maal amala akkam bira kaaye amala agartee muuziqaas daawuloo godhatee kaachuudha. Musalsala adda addaa daawuloo godhatee kaachuudha. Ramadaana buuta jee muuziqaa haaree amata kana bee musalsala amata kana haaree bee jiru daawuloo godhatee keessan Rabbi subhaanahu wa ta'ala rabbuma Ramadaanaa saniitu shawwaal keessaas jira beekitu. Rabbuma Ramadaana keessa jiru saniitu amata kana guutuu jira beekitu. فإن الله حي لا يموت. muuziqaan ati gartee Ramadaana keessa jibbite san ibaadaan irraa tokko jettee Ramadaana irraa balleessattee jibbite sani ammallee haraaminaan isaa akkasuma beeka akhil kariim. Kanaaf haa daawuloo godhattee haa sanillee haqi ofirraa duuba Rabbi subhaanahu wa ta'ala rahmata sii haa godhu quraana Rabbi si haa urgeessu. Maaliif jennaan فإن الأغاني muuziqaa tanaatu يفسد القلب qalbii namaa balleessiti. Qalbii namaa tana balleessiti. Qalbii namaa goggoysiti. Jaala Rabbii sirraa dhabamsiisti. Laddaa imaanaa sirraa fageessiti. Quraana qara'uu si dhoorkiti. Dhikrii godhuu si dhoorkiti. Agartee salaata irraa si baasitu. Namni muuziqaa dhageeffatu. Kalli baalakum yaa shabaab yaa dargaggeessa yaa shamarran muuziqaa irraa fagaatan isa irraa fagaadhaatu. Guutumatti irraa qulqullaawaa. Harraa qulqulluun muuziqaa irraa isu. Akka qalbiin teenya gartee nuu toltu jechuudha. وينبت فيه الروعنة وقلة الغيرة. موسيقى رجفتهم وإنما قوتهم اللي أكل من هنا في جاتي سابر فرنجرنو حارسا كبر فني سابر جرنو أبليتي سابر تكني في فرنجرنو ديوس أنا ما قول موسيقى رجفتهم دوا خناف موسيقى راها فجانو نمني جيا خن ربي سبحانه وتعالى موسيقى رافع جيسي جويا إيدا دراتي إتين ديبين الرافع ربي سبحانه وتعالى الراسي عافا جيسو نمني جيا رمضان آخر قوتو مسلسل الدار رافقاتي وانتو الدار وانسلا فيلم الدار رافقات شو الدار رافقاتي رب سبحانه وتعالى سيفا لابسو أما اللي كنت الرانو فقات وسنجنة دول. إياك وإياك وكثرة المزاح والضحك. أما اللي دي رمضان خنا أكتبات سما في ربي خيتي وربيخ أقرتي تبع الداداتي بي خفل الدادا الرافقاتي خبت بك ربي ربي بسمالي هنقر تيسي ذكري قولوا تورتي أكسم وكسيمتي أكسم قولوا تورتي دو يا رب نراقب لتي ربي خيتي تورتي دو waan silaa irra fagaatti san hofla adda addaatii fi gartee waan mormii adda addaa waan gartee ammallee qishnaa adda addaa irraa kan waan nama kofalchiise hofla heddummeessu irraa fagaatti san ittiin deebiin li'annahu isa kanaatu hofla kana fa'innahaa yuuritaan qaswata alqalbi والغفلة عن ذكر الله سبحانه وتعالى. hofla heddummeessuun qishnaa heddummeessuun tapha heddummeessuun zikrii rabbii irraa hin amma qalbii namaa goggoysiti. Akka ati rabbi zakare si gooti akka ati laddaa imaana arganne si gootu. Kanaaf خذ الرايز أكفقاتون سيد أخي الكريم ويا أختي الكريمة. أكسما لا تصاحب الأشرار الفارغين. صاحب بنكي ورا سيجارة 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 سيركس ورا جمشيشة سيركس ورا جرا فيلم سيركس ورا بكتابة سيركس ورا بكقمارة سيركس سنون در رفقاتي جمر ربي خيتين أيزيدو. الحمد لله رب العالمين. الرسي هذا بول صاحب بنكي خدرواني سن الرفقات صاحب بن وايلنكي خجرتي جمر ربي سيركس خجرة مسجد سير مسجد سكوسن خجرة ذكري صيام خجرة صلاة صيام خسراتي بتشو صيام سنجل صاحبي صاحب بنجرتي دوران كابسن الرافقاتو صاحب غاري يوتي ملي صاحب غاري يوتي ملي الصاحب صاحب جندو صاحبني وايلي وايل جن أنا وايلي مكينة أنت كده مكينة فرجو تكاو مكينة ولي تلمتهم يوني في أكل ولي تلمتين جرات خاروما خدرات يوم جل ديمتو صاحبني ذكز جندو يوني في كم خيري خسيو بتاد كم خيري سيوفا يو كم شري خسيو بتاد كم شري سيوفا دوا خناف صاحب خيف لدو صاحب رمضان وجن تورتسون خي اعتكاف سيبيسن خي رمضان خي صلاة سينجوسن خي قرآن قري سينجو خي ذكر جبي سينجو خي سنة جبي فدو سينجوسن سن صاحب ملي صاحب هم تورس غرغارو الرافقات بدو دبرتي اگر يعني دبرتي همتو الرافقات دبرتي ديرجل جل سنجت غرتي هولا سيبند هولا شري تسيبند ترى سن الرافقات بدو دبرتي غريجر نمر نما غريجر نما هولا شري قف نما بد ورا هولا خيري ورب سنا غردو دبرتي همتو تديراسي قبيستو تغرتي ديره خنا فريندي غدو سنجت خنا راغد دي سنجت هولاسي سيبنتي ديره تكو سيامتي هولاسي چوتي سبراديم سن رافقات دو درجيسا واهم دسي مجيسه غرتي خر همتو سي اوف رافقات Saahiba kee filadhu أخي الكريم. Yaa man sumta وقمت وقرأت القرآن yaa nama baatii sana keessa galtee kanaan dabarse gama rabbii keetii dhiyaachuudhaaf saahiba hamtuu si ofirraa fagaadhu sin jaa أخي الكريم. فإنك إن صاحبتهم كنت مثلهم yoo warra hamtuu galtee saahib taate isaan akka isaanii taate. إياك إياك والاختلاط. ammallee walum gartee guyyaa idaatis ta'e guyyoota biraatis ta'e ikhtilaata dubartiin dubartii fi dhiirtii waliin laaqamtanii qama'uu, dubartii fi dubartii dhiirtii waliin laaqamtanii iddoo adda addaa deemu, iddoo bashannanaa deemu, iddoo adda addaa kan duraan irra fagaatan hundaa'u irraa fagaadhu woon sin jaa أخي الكريم. من أكبر أسباب الشرور والفساد ikhtilaanni irra guddaa dilii takkaa'u waan fasaada nama geessa, waan dhiiraa fi dubartiin zinaa dalagu nama geessaa irraa ikhtilaat kophaa dhalaa fi dubartiin kophaa waliin ba'u, waliin taa'u, wal keessa ta'anii qama'u, wal keessa ta'anii dhama'u yoo ta'e malee wanni itti nama geessu maali? Agartee fasaada si geessa. والعقوبات diliilee adda addaa tasila agartee sababaa kanaan dhuftu nama geessu maali? Ikhtilaat wajjin taa'u, wajjin qama'u, wantoota adda addaa agartee imaani nama jala imaani nama nama jalaa golommachiisu si geessa. Kanaaf ikhtilaat irraa fagaadhu sin jaa أخي الكريم. Akkasuma mallee wantoonni sila agartee waan kana ramadaana booda waan silaatiin deemuu qabne irraa waan bikka silaa gaarii turte, bikka masgida iddoo gaarii turte, iddoo masgidaa, iddoo silaa waan khayrii irraa mul'atu keessa turte ammallee deebitee rabbi سبحانه وتعالى sii qeebaluun wanni beektu maal? Waan san irraa fagaattee agartee waan khayrii sanitti hirmaachuu khayrii beektaa. Kanaaf إخوة الإيمان ibaadaa teenya ramadaana keessa turre sun haa jabeeffannu. Warra sabaata rabbi سبحانه وتعالى irratti rabbi nu haa kennu. Sabaata rabbii keenyaas kadhachaa gaafachaa irratti du'aa kadhachaa akkasitti duuba waan rabbii سبحانه وتعالى nuu kanne, nicmaa rabbii سبحانه وتعالى nuu kanne kana akka hin daganne dhaamsa kana si bira kaa'achuu barbaada. Namni ramadaana kana ibaada jabaachuu ture ammallee ittiin haa jabaadhu. Shawwaaltu as deema, shawwaala kana illee sooman. من صام رمضان, ramadaan ji'a ramadaanaa soommanee eegas immoo ja'an ramadaana namitti dabalate akka nama waggaa guutuu soommanee ture jira rasuulli صلى الله عليه وسلم. Rabbi سبحانه وتعالى isiin isaa jaalatu, nurraa isaa jaalatu, ibaadaa rabbi nu haa qeebalu. Waan silaa tuquu barbaachisan hagaan beekutti tuqeeyyatii yaala qabxii sana agartee ittiin haa dalagaa. Dhaamsa kana wal biraan illee naa gaya. جزاكم الله خيرا. Waan yoon dhugaa dubbadde rabbi irraayi, yoon dogongore immoo lubbuu tiyyaaf sheexaan irraayi. جزاكم الله خيرا. والسلام عليكم ورحمة الله وبركاته. في أمان الله.